بلوچستان نیشنل موومنٹ گوادر و بی ایس او گوادر ءِ نیمگ ءَ چہ ایر کنگ بوتگ۔ ما وتی مہمانیں گشندہ واجہ نور محمد نورل، آئی استاد واجہ محمد عمر بلوچ، واجہ صابر گوں آئی ہمراہانی منت واریں کہ آہاں مروچی مارا اے شرف دات کہ ما اے دیوان ءَ را برجم کت۔ ہمے وڑا ما امیت کناں کہ مئے نندوکیں عزت مندیں واجہ مروچیگیں اے دیوان ءَ را تا گڈ سرا ہمے وڑا دارنت کہ ہمے وڑا انو مارا گندگ پیداک انت۔ انو شمئے دیما نندوک انت بلوچ زبان ءِ نامی ئیں گشندہ واجہ نور محمد نورل کہ آ وتی وشیں توارا مروچی اے دیوان تہا شمئے دیما پیش کنت۔ واجہ نور محمد نورل ءَ گوں دزبندی۔ آئی ءَ را منی سلام برسیت۔ مزنیں مدتے ءَ رند وتی پلیں سرزمین ءِ گنجیں گوادر ءَ اتک ءُ سر بیتاں۔ چوناہا باز برا پروگرام ٹہیتگ انت ءُ آیگ نہ بیتہ۔ دل ءَ باز گوشتہ کہ بیایاں، بلے انچیں مردم کہ وہدے دیما کنزان بی، آئی ءِ مصروفیات ءُ ایدگہ جنجال ہم گیش بینت۔ ہمے وڑا ما ہم جاورحالانی گوما، نگیگیں جاورحالانی گوما دچار کپتگیں کہ چیزے مدت ءَ، چیزے وقت ءَ ما شما گستا بیتگیں۔ نہ لوٹاں کہ ما وتی اشکنوکاں، وتی لوٹوکاں چہ دیر بہ باں۔ گیشتر منی وتی جہد ءُ واہگ ہمے بیت کہ من ہر وہد انچو شمئے درمیان ءَ موجود بہ باں، چیا کہ من وتی موجودگی ءِ تہا یک مزنیں چیزے گنداں، آ ہمیش انت کہ شما ہم گندگ ءَ ات۔ چنکا مہلوک کجا کجا چہ اتکا، درو زان پہ زان ءَ نشتگ انت۔ بچار ات کہ دل چچو قریب انت۔ اے مچی، اے مئے شمئے یکجاہ بیگ، مئے اصل مقصد ہم ہمیش انت کہ ما نزیک بہ بئیں، یک جاگہ بہ بئیں، مئے دل نزیک بہ باں۔ مروچی ما شما گندگ ءَ ایں، مزنیں مزنیں حکومت وت ما وت نزیکی ءُ تپاکی کنگ ءَ ایں۔ آ ذات ءُ پات ءَ، رنگ ءُ نسل ءَ، دین ءُ مذہب ءَ یکدگر ءَ چہ باز گستا ءُ جدا ایں۔ لیکن وتی پروگراماں دیما برگ ءِ واسطہ چیزے خسارہ کنن، چیزے نقصان کنن، بلے وت ما وت ہور بینت، نزدیک بینت۔ امریکہ ءُ روس ءِ پیمیں ملک مرچی اتحاد کنگ ءَ انت، گڑا ہچ چوشیں سوبے نیست کہ بلوچ قوم یک جاگہ مہ بیت۔ او مئے ءُ شمئے درستانی، پوریں بلوچ قوم ءِ، پوریں بلوچ راج ءِ سیت ءُ نپ مئے گوں شمئے ہوری انت، او مئے گوں شمئے زوال ءُ بربادی مئے گوں شمئے ناتپاکی انت۔ اے ہبرا تقریباً مروچی دراہیں سنگت، کسان یا مزن، اے ہبرا زانت کہ ما وتی ناتپاکیانی وجہ ءَ چہ چون دربدر ایں، یک یک ءُ دان دان ایں۔ ایشی ءِ بن، ایشی ءِ جڑ مئے ناتپاکی ایں۔ ہرچ فکرے، ہرچ نظریہ ئے کہ مردم دارنت، اے وا قدرت ءِ قانون انت کہ پنچ لنکک برابر نہ انت۔ بلے نظریہ وتی جاگہ ءَ، مئے گوں شمئے ہما براتی، ہما بلوچی، ہما سلام علیک، آ وا ختم مہ بی باید انت۔ ءُ فکر ءَ اگر ما بچاریں، مئے شمئے منزل یکے، مقصد یکے، پروگرام یکے۔ فرق صرف ہمیش انت کہ من گوشاں اے راہ نزیکیں، تو گوشے آ راہ نزیکیں۔ بہرحال، مئے گوں شمئے دوستی و مہرانی تہا باید انت گیشی بیت، کمی مئیت۔ مئے اے مچیانی مقصد ہم ہمیش انت کہ ما وت ما وت نزیک بہ بئیں۔ اے سنگت انچو جہد کننت ء مروچی سئے چار روچیں مسلسل ہمے جہد ء بیتگاں کہ ما اے مچی ء را بیاریں یک جاگہ بکنیں۔ اصل مقصد ہمیش انت کہ دل نزیک بہ باں۔ بہرحال من چہ درانڈیہاں اتکگاں، اودے سنگتانی پلیں سلام پہ شما آورتگاں۔ او اے سلامانی کارگ و برگ ء ہم اصلی بنیادی گپ ہمیش انت کہ مئے دل نزیک بہ باں۔ آ سنگت کہ درانڈیہ انت، ملکا چہ دور، وتی سرزمینا چہ دور، مات و گہاراں چہ دور، پت و براتاں چہ دور، چے حال ء توکا زند گوازینگ ء، اے ہما مردم زاننت کہ پردیسا انت۔ اگاں مئے وتی ملک ملکے بہ بیتیں، مارا ضرورت نہ کہ ما دگرے گانڈ غلامی بکنیں۔ او پدا یک برے گوں دل ء جہلانکاں، گوں نیکیں واہگاں مہر ء جار ء پریناں کہ وتی دلانی تہا مہراں جاگہ بدئیت، تپاکی ء جاگہ بدئیت، ہوری و یکی ء جاگہ بدئیت، تاکہ ما ہم چو رستگیں قومانی وڑا یک جاگہ ء برسیں، پہ وتا یک منزلے شوہاز کت بکنیں۔ مئے گوں شمئے اتحاد زندگ بی انشاءاللہ۔ ما دیوان ء بنگیج ء ایدگہ دیوانانی وڑا ماسٹر مجید ء پربند ء چہ بنگیج کنیں۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، بلوچانی، ما چکیں بلوچانی، چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ اے بلوچ قوم ءِ توصیف ءَ ما گوشدارگ ءَ ایں، گوشگ بئیگ ءَ ایں۔ بیائے وتا ہمے لائق ہم بکنیں۔ ہما بالاچ ءُ میرالا، ہما بیبگر میار جلا، پہ ظلم ءِ پروشگا دستا کتش نوک بندگ ءِ زہما۔ شما ہم ہما چون ات۔ شمئے نام ءُ توارا چہ زمین ءُ آسمان لرزی۔ شمئے نام ءُ توارا چہ زمین ءُ آسمان لرزی۔ بچار دفترا کوہی شما زانت وتی ناما۔ دنیا مارا کجا حدا رسیتا۔ بے وانین ات وتی چکاں، اے جہاں ہستیں شما ہست ات۔ غریب نوکیں گفتاراں رسین۔